حيدرآباد ۾ صوبائي وزير ڄام خان شرو جي هدايتن تي سنڌ فوڊ ڪنٽرول اٿارٽي جي عملدارن مصالحه فيڪٽري تي ڇاپو هڻي قانون جي ڀنڪڙي ڪرڻ تان 3 لک رپيا ڏنڊ وصول ڪيو آهي. ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪري رهيو آهي جي ايم چانڊيو. جي جي ايم وڌيڪ اپڊيٽ ڪجو. جی صوبائی وزیر جام خان شورو جی ہدایتن تے سندھ فوڈ اتھارٹی پارا حیدرآباد میں کاروائیوں جاری ہیں. سندھ فوڈ اتھارٹی پارا مسالے جی فیکٹری تے چھاپو ہنی فیکٹری تے قانون جی بھنکنی کرن تے 3 لکھ روپے کا متھے ڈنڈ لگایا ویو ہے. کاروائیوں دوران فوڈ اتھارٹی جی ٹیم پارا مسالے جی فیکٹری میں وڈی مقدار میں نقصان کار مسالو ہتھ کرن جی دعویٰ کئی وی ہے. ترجمان موجب سندھ فوڈ اتھارٹی فیکٹری میں ہتھ کیل 850 کلوگرام ملاوٹ غیر صحت مند مسالو ضائب کیا ویو ہے. فوڈ اتھارٹی کے ڈائریکٹر مزمل حسین حالے پوٹو موجب کھادے پیتے کئی بھی قسم کی فراڈ یا ملاوٹ کرنے والا سخت سزا جا مستحق ہیں. ان جو چون ہو تو صوبائی وزیر جام خان شورو کی خاص ہدایتوں سے ان قسم جو کاروائیوں وہ اجا بھی تیز کی ویندیوں. جی